السلام عليڪم سنگت، اڄ اسان جي تياري آهي ٺڪراٺو، جتي مرشد ڪريم جون دعوتون آهن، سو انشاء الله مرشد جا ديدار ٿيندا. سردي آهي پر مرشد سان محبت سچي آ، انشاء الله ديدار ڪنداسين. ولاگ آخر تائين ڏسجو، انشاء الله سڄي جماعت جو توهان کي ولاگ ڏيکارينداسين، مرشد جو ديدار به توهان کي ڪرائينداسين هن ولاگ ۾، ۽ ننگر ۽ جماعت جيڪا آهي اها به ڏيکارينداسين. هلون؟ چلو چلو. A few moments later. پير پڳاري جي گل رستن تي هاريا، مان بتيون سڀئي ٻاريا. سنگت اسان اڄ دعوت تي پهچي چڪا آهيون، سو سردي جام آهي انهي ڪري لوئي ويڙهي آ. عامر سردي آهي؟ سردي آ ڏاڍي ڇڏيو آ سردي آ. سائين هي جماعت جو ويو پارڪنگ، سو اسان کي ڪافي دير ٿي وئي ايندي. اي منهنجي پير پياري جي جل دعوت ڪئي آهي، منهنجي پير پاڳاري جي جل دعوت ڪئي آهي، منهنجي پير پاڳاري جي. رب پاڪ جي رحمت آ، ملي اهڙي نعمت آ، رب پاڪ جي رحمت آ، او ملي اهڙي نعمت آ، آيو منهنجو سيد سهڻو، آيو منهنجو سيد سهڻو، ٻيو هوا به سياري جي جل دعوت ڪئي آهي، منهنجي پير پاڳاري جي جل دعوت ڪئي آهي، منهنجي پير پاڳاري جي. الله جو تن ته ڪرم آئي ذات ڀلاري جي جل دعوت ڪئي آهي. The next day. هي نيڻن تنهنجا ديدار ڪيا، مرشد منهنجا سائين مٺا. او تنهنجي ڏسڻ لئه سهڻا سائين، تنهنجي ڏسڻ لاء سهڻا سائين، پروانا ٿيا سڀ ڪٺا. نيڻن هئي هئي نيڻن ووا، نيڻن تنهنجا ديدار ڪيا، مرشد منهنجا سائين مٺا. سالن کان هي سڪندا وتل پيا. مرشد ڪريم جا خير سان ديدار ٿي ويا، هاڻي اسان جي روانگي آ ٻيء دعوت تي انشاء الله. رات اسان کان دير ٿي وئي ان جي ڪري ننگر جو يا ان جو ويڊيو ڪونه ڀري سگهياسين ۽ بلاگ ۾ توهان کي ڪونه ڏيکاري سگهياسين، باقي انشاء الله هن دعوت تي اسان ٽائيم سان پهچنداسين. اها دعوت ڪلري ۾ آ. جي ادا. طبيعت صحيح آ؟ مبارڪ دعا الحمدلله خير مبارڪ، توهان کي مبارڪ هجن. خوش آهيو؟ ٻيو خير آ؟ صحيح آ، ٺيڪ. دعا الحمدلله. سبحان الله، ماشاءالله. ويڊيو ڏسندا آهيو؟ بسم الله. جي سائين بلڪل. مهرباني. بسم الله. خوش آهيو؟ ٻيو خير آ؟ طبيعت صحيح آ؟ سائين اوهان جي ويڊيو. مهرباني مهرباني. خوش آهيو؟ ٻيو خير آ؟ الله تبارك وتعالى. جي جماعت جون محبتون. او اسان وڃون پيا ٿا، پارڪنگ ٿوري پرتي آ، انشاء الله اڳتي ملون ٿا وري. دعوت کان اڳ ۾ اسان چيو ٻي دعوت تي تيار ٿي وڃون، انهي جي ڪري دوست هيو امان الله لغاري، انهي وٽ آياسين، ننگر وغيره ڪيوسين، تيار ٿياسين ۽ چانهه وانهه پيتيسين، انشاء الله هاڻي مرشد جا ديدار ڪرڻ وينداسين ٻيء دعوت تي انشاء الله. One hour later. کان وڌ سهڻو آ شفيق جو من موهڻو، نڪ پونم ماهه پڄي، نڪ پونم ماهه. بار ٿي وئي، دلڙي باغ بهار، هڻ نار ولايت يار ٿي وئي، دلڙي باغ بهار. The next day. وه واه تنهنجا نوري نظارا، پنل پڳارا ڪلنگيء وارا، آيون اسان به آسري تنهنجي، هئي هئي ڏيندو جنت جا وٺي تون چٺا. The next day. اسلام عليڪم سنگت اسان پهتا آهيون اڄ ساهي پٽ ۾ دعوت تي هي فقير اسان جا چاهيندڙ وڊيو ڏسندا آهن فقير وڊيو ڏسندا آهيو نه ڪيئن وڊيو لڳندا آهن لڳي نعرو هيج بابا. جن دعوت ڪئي آهي منهنجي پير پڳاري جي. الله جو تلت ڪرم، الله جو تلت ڪرم، آئي ذات ڀلاري جي. جن دعوت ڪئي آهي منهنجي پير پڳاري جي. گل رستن تي هاريا مان بتيون سڀئي ٻاريا، گل رستن تي هاريا مان بتيون سڀئي ٻاريا، هت آمد ٿيندي اڄ، هت آمد ٿيندي اڄ، اي منهنجي پير پياري جي. جل دعوت ڪئي آهي منهنجي پير پڳاري جي. جل دعوت ڪئي آهي منهنجي پير پڳار. مرشد ڪامل جي آمد جي ڪيتري خوشي آهي. الحمدلله سائين اسان جي هت وڻ به جهومي رهيا آهن، پکي پرندا سڀ جهومي رهيا آهن، اسان جي محبوب جي آمد ٿي آهي. ماشاءالله گهڻو ننگر تيار ٿيو آهي. ننگر سائين تقريبن اڍائي 300 تيار ٿيو آهي. اڍائي 300 ماڻهو. جي سائين. ۽ گوشت؟ گوشت سائين تقريبن 100 جي قريب. اڇا. جي سائين. گهڻي جماعت ايندي اميد آهي؟ الحمدلله سائين جماعت جو ڪو اندازو پير پاڳاري جي ڪهڙي جماعت ڪنهن کي اندازو آهي ته ڪيتري اچي سگهي ٿي. ها سائين اها پوري لکن جي دنيا ۾ جماعت. آهي، انڊيا ۾ آهي، پوري دنيا ۾ آهي. سبحان الله. الحمدلله. ري جي.